ئەی خوا عەفوکەر حاجی یان ساڵە و چنی تەشریف ئەڵئاد ئی گەڕەکێ؟ بەڵێ. ساڵە و چنی ئاما ئی گەڕەکێ؟ ئی گەڕەکێ وەڵا دوامێن بی. چن هەفتا ئاما ئاما ئی مزگە بێ؟ ئەی وەل چێ ماموسا عوسمان چێ بی. ڕاست فەرمای. ئانا من بی. مزگەکە کریا بێوە کە تۆ ئاما. ئەر وەڵا لە فرە بەشای مزگی. الحمدللە الحمدللە. کەیۆن ئا خەتمە قورئانی مە هەن بەیانینە؟ هەر چا وەختۆ هەن یا؟ هەر چا وەختۆ هەن ئەر وەڵا ئی مزگە فرە بەشە. الحمدللە. تۆ هەر چا وەختۆ بەشداری کردن؟ ئەر وەڵا هەر خەریک بیەنە. الحمدللە. دەور و چن بێ مەزانی 72 بێ 71 بێ شما. دوم هەفتا دەور هەفتا کا بێ. هەفتا کا بیان حەتما. بەڵێ. ئەی خوای گەورە چەند تا قبوڵ کەرێ ان شاء اللە. ئەی عەمرت چنە حاجی؟ عەمرم فرەن دەور تقریبا 930ە. سینی ئێ دەدا. دەور نەوەویە. نەوەو بیان نزیک و نەوەوی بیانۆ. ئەر وەلا. 89 ئێ 89 ساڵێ کەرۆ. ئەرێ. جا خوا موالدە کۆنیش فرە هینە نییە بەخوا ڕەنگە 30 زیاتریش بی. ئەرێ بنیان پایە دەرنێ. خوای گەورە تەوفیقە بۆ ان شاء اللە. خوا ڕەحمما کەرو چی. ئەی کێ فێرو قورئانیش کردی؟ وەڵا لە تەڤێلەی وەلما داڵێ بێنمی بە کۆری بەردێن نیشالا مەڵای چاو وەلەنما. مەزانی مەزانی کێ بێ مامۆساکەێ؟ مامۆسا بێ وەڵا ژەنی وەبی نامیش خاتوو عایشە بی. خاتوو عایشە بی. ئەی. ئەچا زەمانە ژەنی فرە بێنێ خزمەت و قورئان کەرێ. ئەرێ وەڵا فرە عالێ بێ پەن دەور بێ 12 تەلەباش بێنێ. منیش لواناوە حەتا بە کۆری بەردەناش چا فێری قورئانیش کردین. الحمدللە الحمدللە خوا گیان تەوفیقە بۆ ان شاء اللە. خوا ڕەحمما کەرێ. مرتاحەنی شکر چی مزگەنە؟ وەڵا خاتا شکرش گەرەکە. زارۆڵێ ئیزعاجێ تا مەکەرە. زارۆڵێ زارۆڵێ بێتاقەت مەی. زارۆڵێ تر. قەی مەکەرە با فێرێ با. زاڵێ بێ زاڵێز مەبوو. ئەرێ وەڵا بێ زاڵێز مەبوو. یاخوا خوای گەورە چەند ڕازی بوون. خوا ڕەحم کەرو چنی تر من خوای لاڵیەوە. الحمدلله. خوا ڕەحم کەرو چنی. ئەی تەمەناو چێشی کەری پەی دما وێڵ تەمەناو چێشی کەری حەز کەری ئی مزگە چێش سەر بێ چەنین بۆ ئی ختمە هەر بەردەوام بۆ. حەز کەر بەردەوام بۆ و حەتا مێ هەر وەشیش بۆ. ان شاء الله. ئەچانە ڕا ئەگەر ساحیبش بێ ڕا مەرداج بۆ نێ پێتراچی. ڕاست. چابنی شارێ. بەڵێ بەڵێ ان شاء الله. ئەرێ واللە. ان شاء الله خوای گەورە چەنە ڕازی بوو ان شاء الله. دەی کۆمەڵێ دوعای خێری ما پێ کەرە حاجی گیان. واللە تر خوا ڕەحمما کەروچنی. اللهم آمین. تەمەوار ڕەحم خوایان بی. ان شاء الله ان شاء الله خوا ڕەحمما چەنی کەرۆ یا رب. آمین یا ربی. جاروبار ویوەن دوکانە قورئان وانی زۆن قورئان وانی دوکانە نە. دوکانم بێ چووارەوە. ئەرێ چا وینێ ناڵ خەریک و قورئانی بێنێ. تۆ؟ ئەرێ ئەرێ جار جار وینێ ناڵ ئێنا خزمەتم. ئەرێ ئەرێ. ئەنە ویرم نییە. ناڵێ. ئەگەر چاوەڕانی دوکانی من بێ محسن گیانی برێت داش پاک زمینیەی نەلایانە کامان. ڕاست فەرماوی خوای گەورە چەنەڵ قبوڵ کەرە ان شاء الله. وەڵا جاروبار وینێ ناڵ چای چار قورئان وانێنێ کورە خزمەت و قورئانی فرە گەورەن. ئەر وەڵا بێترە دەمار و ڕەحمی خوایەن. دەی چێ مامۆستا عوسمانی ما پێ باس کەرە نوا کاتێ ویرڵ مەنە بۆ چێ وەش. ئاعالێ فرە ئەقڵ منا ماوی وجود ئەمان چێ دەرد و فەقیا واچی. بەڵێ. ئەر وەڵا منێ ئاعالە نەتاوێنێک بوانم منیش دوورە هەر نیشێ نێرە پێشە. الحمدلله. فەقیە دەرد واچی. الحمدلله. دەی خوای گەورە چەنە ڕازی بۆ یاخوا دەست چەمە وەش بۆ. ئێمە هەر دوعای خێری ما هەنێ پێ خوای گەورە عومرە باقی کەرۆ ان شاء الله. یاخوا بێ خوا زاڵ ان شاء الله یاخوا پایدار بی یاخوا پایدار بی. برد برد ئالا فرە بیان. الحمدلله هەر دوعای خێری کەرە پێی گەنجە خوا هیدایەت ما زیاتر بۆ ان شاء الله. اللهم آمین اللهم آمین یا ربی خوا خوای گەورە چەند ڕازی بۆ خوای گەورە تەوفیقە بۆ ان شاء الله. دەی تمام. خوا ڕەحمت. خوا پایدار بی حاجی گیان خوا عفو کەرۆ ان شاء الله. خوا چەند ڕازی بۆ.